ناظرين ميرپور ساڪرو ويجهو پرائمري اسڪول جي عمارت زبون هجڻ ڪري ٻارڙا مدرسي ۾ تعليم پرائڻ تي مجبور آهن ان حوالي سان ڏسون ٿا ميرپور ساڪري مان مهراڻ ٽي وي جي رپورٽر غازي ڪلمتي جي رپورٽ. جي بلڪل اسان هن وقت موجود آهيون ڳوٺ خالق ڏني مافڙ ۾ جتي اسڪول جي بلڊنگ زبون حال ٿي وئي آهي ان جا جيڪي شاگردن سو هن وقت مسجد اندر تعليم پرائي رهيا آهن اچو ته انهن شاگردن ۽ اتي موجود ڳوٺاڻن سان پڇا ڪيون انهن جو وڌيڪ ڇا چوڻ آهي. آئون ڳوٺ خالق ڏني جو رهواسي آهيان جيئن ته هي اسان جا ٻار توهان ڏسي رهيا آهيو مسجد جي مدرسي ۾ تعليم حاصل ڪري رهيا آهن جيئن ته اسان جي اسڪول بلڪل زبون ٿي چڪي آهي جو مٿان چاپوڙا ڪري رهيا آهن ٻارن کي زخمي ٿيڻ ۽ مرڻ جو ڊپ آهي انهي ڪري ٻار مدرسي ۾ شفٽ ڪيا آهن ٻار تعليم پرائي رهيا آهن اسان جي اعليٰ حڪام ۽ وزير تعليم سردار شاهه کي اپيل آهي ته براء مهرباني اسان کي اسڪول تعمير ڪرائي ڏني جيئن ٻچا سڪون سان تعليم حاصل ڪري سگهن ته حڪومت جي تمام وڏي مهرباني ٿيندي اسان تي. تقريبن اسان جي اسڪول ڪري وئي آهي 2004 کان اها اسڪول جيڪي اسان تعمير هئي جنهن جا ڇپر مٿان ڪرن پيا اسان کي وڏو خطرو آهي ڇو ته ٻار جيڪا آهن انهن در پڙهيا پيا هينئر في الحال جيڪو اسان اسان ٻار مسجد ۾ شفٽ ڪيا آهن ۽ ٻار مسجد ۾ پڙهن پيا اسان جي اعليٰ حڪمران کي اها ئي اپيل آهي ته مهرباني ڪري اسان کي اسڪول ٺاهرائي ڏنو وڃي. اسان کي اسڪول ٺاهرائي ڏيو اسان اسڪول ڪري وئي آ اسان کي ٺاهرائي ڏيو. مدرسي ۾ پڙهون پيا اسان کي اسڪول ٺاهرائي ڏيو. اسان جي اسڪول ڪري وئي آ ورن مسجد ۾ مدرسي ۾ پڙهون پيا اسان کي اسڪول ٺاهرائي ڏيو. اسلام اسان جي بلڊنگ ڪري وئي اسان کي بلڊنگ ٺاهرائي ڏيو اسين مسجد ۾ پڙهون پيا اسان کي خطرو آ. جي توهان هن وقت اسڪول جي شاگردن ۽ اتي موجود ڳوٺاڻن ۽ ٽيچر جي ڳالهه ٻولهه ٻڌي هنن جو چوڻ آهي ته اسان جي اسڪول جا جيڪي ڇاپرا ڪري رهيا آهن اهي اسڪول اسان کي تعمير ڪري ڏني وڃي جيئن اسين صحيح طريقي سان تعليم پرائي سگهون ڪئميرا مين ارجن مهشوري سان گڏ غازي ڪلمتي مهراڻ ٽي وي ميرپور ساڪرو.